يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله يوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام من على دين الإسلام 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 يا قوي يا متين انكسار الظالمين يا قوي يا متين انكسار الظالمين يا قوي يا متين انكسار الظالمين أسر الله أمر المسلمين شرف الله شر المؤذين أسر الله أمر المسلمين شرف الله شر المؤذين أسر الله أمر المسلمين شرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا شفيع يا بشير يا لطيف يا خبير يا فارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارز الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا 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 لا إله إلا الله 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 لا إله إلا الله
وينفعنا بأسرارهم أنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. سفيات المحامين وعلماء العاملين أينما كانوا من مشارق الأرض إلى مغربها أن الله لدرجات في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. سيدنا القطب الإرشاد وغوث العباد والبلاد الحبيب عبد الله بن أبي حداد صحيح رتب وأوصل وغفر ذوي الحقوق عليهم أجمعين أن الله تعالى يغفر لهم ويرحمهم درجات في الجنة وينفعنا بأسرارهم أنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. الله يحفظه الزاز والزر والمشافرين وفي ربار والبحر أجمعين ورودوا إلى أوطانهم سالمين غانم محفوظ مرزوق في خير ولطف أن الله تعالى يطيل في طاعتها ما ظهر منها وما بطن ثم إلى أرواح أمواتنا خاصة وأموات المسلمين أجمعين عامة وحسن خاتمة الدماء في أفياد الأهل المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. بالقبول تم بكل سوره ومأمور
وسط شأن ظاهرا وباطنا في الدين والدنيا والآخرة عافية لكل خير لنا ولأحبابنا ولوالدنا وجميع حقوقه أن الله تعالى ينور قلوبنا وقليبنا مع الهدى والتقى والعفاف والبعد على دين الإسلام والإيمان بلا مسناد البلد بحق سيدنا ولد الأدنى وكل نيات صالحة إلى حضر المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله العالمين حمدا بحمدك في فضيلة يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك والعظيم سلطانك سبحانك لا يحزن عليك انت كما اثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد يا ولد ولك الحمد بعد رضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الاولين وصل وسلم على سيدنا محمد في الاخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحيد وصل وسلم على سيدنا محمد في الماء على يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى نحكم عليها ولا خير وارثين. اللهم انا نستحفظك وبك ادياننا وابداننا وانفسنا واموالنا واهلنا وكل شيء اعرف وعيدنا. اللهم اغفرنا ويهديك بك وعبادك وعيالك وجوارك من كل شيطان مريض وجبار عنيد وابدعيه ومن شر كل ذي شر انك على كل شيء قدير. اللهم احنا بالتقوى والاستقامه وعلى المنيبة البلاء في الحال والمعنى السميع الدعاء وظلم بجمالك وجلالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ورزقنا كما نرزق ونوصل باطنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بفضل سبحانك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم إنا نرضاك وجلنا ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نرضاك وجلنا ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نرضاك وجلنا ونعوذ بك من سخطك والنار. يا عليم سر بنا لا تهديك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عليم سر بنا لا تهديك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عليم سر بنا لا تهديك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا الله بها يا الله بها يا الله بحفظ الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحفظ الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحفظ الخاتمة. يا لطيف لم يزل عظومنا في من نزل إنك لطيف ولم تزل عظومنا والمسلمين. يا لطيف لم يزل عظومنا في من نزل إنك لطيف ولم تزل عظومنا والمسلمين. يا لطيف لم يزل عظومنا في من نزل إنك لطيف ولم تزل عظومنا والمسلمين. يا عمال خائفين أميم بمن نخاف. يا عمال خائفين سلمنا بمن نخاف. يا عمال خائفين نجنا بمن نخاف. دعوة فيها سبحانك اللهم وتحية فيها سلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء جود لنا بالإجابة. إلهي توسلنا بقرآنك الكريم تناوي المغفرات والسمع ومغلة وتلهمني رشدي وترزقني علم اليقين توافقني
لحسن العبادة بأسمائك الحسنى تجود بتوبة نصوح تغفر لي ذنوبي وزلتي وتنصرني في كل حال ولمحة تنادي بها بالحول يوم القيامة وبالمصطفى رسول تسرى قولي صدري تيسر لي أمري وتكشف كربتي وبالأنبياء والملائكة الكرام تحقق بالتقوى وإدراك غاياتي بهم وبالأولياء تلقي قولي بهم وذريتي وشيعتي وعشيرتي وتصريف عني كل شريف بحقهم وشرا لشريف بنزيل وجنتي بفضلك بشرني بحسن خواتمي وبالرحمة ادخلني بدار الإقامة عليهم من المولى صلاة وتسليم ورضوان للتهدي إلهي مناجاتي إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء جد لنا بالإجابة يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الأرض يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا كونين والثقلين والفريقين من علم ومن عزم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع واغفر لنا ما مضى يا واسع الكرم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم
مستمسكون بها مستمسكون به من غير مقدم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم نبينا الآخرون فلا أحد أبر في كون الله على كرمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع كرمي محمد سيد الكونين والثقلين والفريقين من عم ومن عزم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم فكله في الرسول لله مقتبسون وارفع من البارع وارفع من الريان يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. Waalaikumsalam. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin wa bihi nasta'in ala umuri dunya wad din. Wassalatu wassalamu ala sayyidina Muhammad imamil anbiya wal mursalin شفيع المذنبين وعلى آله وصحبه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل إلى الإمام المعلم رحمه الله تعالى وعلى من لقبه وببركة علومه وبلوم في الدارين آمين رضي الله عنه قال Alhamdulillah, malam ini kita sama-sama berkumpul dalam satu majlis yang mulia, ialah majlis zikir dan majlis ilmu. Mudah-mudahan hadirnya kita di sini akan senantiasa mendapatkan keridhaan Allah Subhanahu wa taala dari zikir yang telah dibaca, baik zikirnya, doanya, tawasulnya, hajatnya semua dikabul oleh Allah Ta'ala.
dan mudah-mudahan ilmu yang akan kita mendapatkan bermanfaat baik di dunia maupun untuk bekal alam akhirat. Para jamaah sekalian, melanjutkan keterangan yang lain. Kalau kita jalan menuju masjid, dicatat oleh Allah baliknya dan dijadikan pahala oleh Allah. Setiap dia berjalan ke masjid, dicatat oleh Allah kebaikannya, dijadikan pahala oleh Allah. Dan setiap langkah darinya menghapuskan dosa-dosanya, dan setiap langkah ditulis baginya satu kebaikan, dan setiap langkah diangkat derajatnya Allah. Jadi kalau kita berangkat dari rumah menuju masjid, setiap kebaikan dicatat Allah, dosa kita dihapus Allah, derajat diangkat Allah. Derajat diangkat, timbul karismatik, timbul orang segani, itu tak enak. Karena karismatik itu yang bagus datangnya dari Allah, bukan kita yang buat. Kadang-kadang sudah karismatik, jadi Ustaz, kalau saya udah berantem, jangan dimulai. Sekarang kan dia ngomongnya pengaruh. Nah, mau mulai aja. Mulai kita ditungguin. Alhamdulillah, datang udah habis, nggak apa-apa, kita yang salah. Kenapa terlambat? Jangan sampai orang nungguin. Kalau orang nungguin, orang ada yang kesel. Wah, mana gua ada urusan, kan begitu. Kau tahu siapa sih ustaznya itu? Udah begitu. Kecuali jamaah yang mulia, tungguin dulu deh, gak enak, tidurin lagi. Kalau diangkat karismatik, mau Allah, ya Allah, nikmat banget. Kita nggak pernah minta ke manusia, nggak pernah minta dihormatin, tapi manusia yang hormat kepada dia. Kenapa? Yang mengangkat siapa? Allah. Karena kalau dimention, kalau lewat itu satu kampung yang kecil mati. Ustaz mampir, nanti enak. Ya. Ibu-ibu pada keluar, mampir Ustaz, makasih, itu enak. Bukan kita minta dihormatin. Orang hormatin kita kenapa? Karena Allah yang angkat hidup dan bainan Israel. Hidupkan antara maghrib dan Isya. Kalau Ustaz, yai mengajar. Lagi nanti karismatik yang angkat siapa? Enggak perlu manusia, Allah yang angkat paling enak. Gua ada penceramah yang sekarang ya dunianya yang kencang. Waktu itu zaman Gus Dur, duduknya Gus Dur. Anda sudah tahu 5 menit, 1 jam setengah kita ngomong. Dan kita masih ada 3 undangan, jadi masih minta maaf, minta maaf, selama 5 menit. Jadi ada Ustaz Maskur. Ya Allah, besok ceramah di tempat saya. Apa kan tuh malam-malamin Cina, malam-malamin apa? Punya tempat kita. Jadi kalau ada orang begitu jangan marah, terima. Karena yang menjadi kita manusia, kalau yang angkat Allah bisa nggak gitu? Nggak bisa. Malah dari Ustaz Masud
punya wilayah. Yang penting kita ingat yang ngangkat Allah, yang bisa ngangkat Allah, yang bisa jatuhkan manusia siapa? Ibadat aja udah, jangan pikirin yang lain-lain. Minta diangkat oleh Allah Subhanahu wa ta'ala. ويقبل ما شاء من المسجد كذلك يقبل له رجوعه من المسجد إلى منزله. Dan dicatat baginya perjalanannya ke masjid, berangkat dicatat, pulang dicatat lagi yang kayak tadi. Setiap langkah kita pahala, setiap langkah kita menghapuskan dosa, sampai kemana? Ila manzil, kembali ke rumah kita. Jalannya ke masjid dari maghrib nunggu isya, subuh sebelum subuh berangkat. Setiap langkah pahala, setiap langkah dihapuskan dosa oleh Allah. Setiap langkah diangkat derajat kita sama siapa? Sama Allah. Tapi tujuannya ibadah. Kalau kita kan kagak kadang-kadang. Saya masih lama waktu nongkrong dulu. Niat kita. Niat kita baca Quran atau zikrullah, baca rapi. Itu sampai kita kembali ke rumah. Wa qala alaihi salatu wassalam, la tazalu malaikatu tusalli ala ahadikum ma dama fi majlisil ladzi yusalli fihi ma lam yuhaddithu aw yatakallamu ma lam yuhaddith aw yatakallamu. Taqulu Allahumma ighfir lahu, Allahumma ighfir, Allahumma arhamhu. Nabi bersabda, selalu malaikat tusalli ala hadikum, berdoa atas kamu sekalian, atas orang kamu sekalian, madama fi majlisihi alladhi yusalli fihi, selama dia berada tempat yang disolat padanya, dia tetap berada di situ, enggak bangun, dia zikrullah, dia baca Quran. Ini ada kita pada malam Rabu ada pengajian, ditunggu sampai isya. Dia nggak ngomong, nggak nama, nggak berbicara, nggak ngomong, dia nggak ngobrol, dia nggak ngomong, dia nggak ngobrol. Taqulu, malaikat berdoa kepadanya, Allahumma ighfir lahu warhamhu. Ya Allah, ampuni dosanya ya Allah, berikan rahmat kepadanya. Jadi selama kita di sini taklim, malaikat berdoa, malaikat ampuni ya Allah, ampuni ya Allah, berikan rahmat ya Allah kepadanya ya Allah. Selama tidak ngobrol dari maghrib sampai isya, banyakkan ngobrol sampai kan. Yang sempatan main handphone, main handphone. Yang sempatan ngobrol. Ada nangka ngobrol Ustaz, pulang dulu, ngopi di jalan, sama juga. Diam di tempat. Yang doakan gak tanggung-tanggung, siapa? Malaikat. Kita zikrullah, yang doain malaikat, minta ampun malaikat, yang minta berikan rahmat kepada kita para malaikat.
para malaikat, jangan. La tazalul malaikat. Selalu selamanya malaikat berdoa buat orang-orang yang nunggu waktu dari maghrib ke isya. Wallahu a'lam bishawab. Maaf, kita minta doa juga. Nah, ayat kemarin periksa dulu saya di neraka. Jantung bagus, ginjal bagus, cuman ada pengasapan, dokter ponis udah kena paru. Jadi dia kena obat yang 6 bulan. Merokok angkat di tahun 87 itu. Yang namanya perokok pasif. Doanya itu semoga sehat lagi. Tetap konsisten dalam dakwah, doa kali tetap istiqomah dalam menjalankan amal ma'ruf nahi. Allah berkata, Insyaallah, wa balighna Ramadan, wa inna 'ala siyam, wa liyana wa qasna 'ala Allah berkata, rahmatkan wa qadar. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.